دھپ ہی نکل آئی ہے، شام the time he تھیندے دھپ ہی نکل آندی ہے۔ تے ݙیہدے پئے وے ایݙو ٻال جیڑھے کھڑن تے دھپ لویندے، سارے ٻال نکل آندن ٻاہروں، دھپ لویندے ٻیٹھن۔ تے سب توں وݙی ڳالھ اے ہے کہ اے ٹاپک جیڑھا اڄ بݨدا پئے میݙا ویلا منڈا دے ویوریں واسطے ہے خاص طور تے۔ ٻاہروں گھروں دھپ نکلی ہے کیونکہ سویر the time بڑی سردی ہے، کوہیڑ اتنا ہوندی ہے، شام دے ویلے ایویں پتہ لڳدے جو موسم صاف تھی ڳیا ہے، بالکل کوئی جھڑ شڑ کائنی، کوئی کوہیڑ شیڑ کائنی۔ وت جیڑھلے سویر تھیندی ہے، اوہا کوہیڑ، اوہو جھڑ، وت او لانیاں لانیاں ٹائم تھی ویندے تقریباً 3 وڄے۔ کل 2 وڄے نکلی ہے، پرسوں 2 وڄے نکلی ہے، ہݨ جیڑھا نا اڄ 3 وڄے نکلی ہے۔ تے جڑے رہو ساݙی ویڈیو نال، تے چینل تے نویں ہیوے تاں جلدی جلدی چینل کوں سبسکرائب کرو، ویڈیو کوں لائک کرو۔ اڄ دی کرنے مزیدار ویڈیو۔ ایں بہانے میں وی گھروں ٻاہروں نکل آئی ہاں دھپ لواوݨ واسطے، کیونکہ گھر اچ اتھاں دھپ لڳدی نی۔ پکے صحن ہے تاں تہاکوں پتہ ہے دھپ ہے کائنا، اتھاں تاں تقریباً 1 the time ہوندے دھپ لہہ ویندی ہے۔ اڄاں کچے صحن اچ ہوندی ہے پئی 2 وڄے تک دھپ۔ تے ہوا ہی ٻہوں زیادہ ٹھنڈی گھلی کھڑی ہے، ہتھ پیر ٹھڈے یخ تھیندے پئے۔ تے اڄ the topic ہے ایویں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہوں بانو شہزادی، welcome back my YouTube channel Bano Live Vlog۔ تو امید کرتی ہوں سب بہن بھائی خوش ہوں گے۔ الحمدللہ ہم بھی ٹھیک ہیں اللہ کے کرم اور فضل سے۔ تو امید کرتی ہوں سب بہن بھائی ہماری ویڈیو کو مکمل واچ کریں گے، اور جتنے بھی میرے بہن بھائی میری ویڈیو واچ کر رہے ہیں، اللہ پاک ان کو ہمیشہ سلامت رکھے اور ہنستا مسکراتا رکھے۔ آمین ثم آمین۔ تو آج کی کرتے ہیں مزیدار ویڈیو۔ اڄ تھوڑا ٹاپک ہے ویلا منڈا دے اُتے، تے ویلا منڈا دے اُتے ہی ہے تے اوندے ویوریں واسطے وی ہے۔ تے اڄ سب توں وݙی ڳالھ اے ہے کہ اے ٹاپک جیڑھا اڄ بݨدا پئے میݙا ویلا منڈا دے ویوریں واسطے ہے خاص طور تے۔ تے انہیں کوں میں ہک ٻہوں وݙا پیغام ݙیوݨا چاہنی ہاں۔ ذرا میری ویڈیو کوں جیڑھے انہیں ویورز ہن انہیں دو شیئر وی کریسن لازمی۔ تے اگر ݙیہدے ٻیٹھن تاں میری ڳالھ دا جواب، سوال دا جواب ضرور ݙے کے ویسن، کیونکہ اڄ ٻہوں ہی اہم ڳالھ تھیوݨ والی ہے۔ اہم ڳالھ اے ہے کہ میں اکثر ݙیہدی ہاں ویلا منڈا دیاں ویڈیو، ماشاءاللہ ٻہوں زبردست ہوندن۔ تے کافی سارے کول ہی کافی زیادہ کمنٹس آندن جنہاں دا جواب اساں سوال دا جواب نہیں سے ݙے سڳدے۔ تے انہیں دا ٻہوں ٻہوں شکریہ جیڑھے سپورٹ کرن، اللہ انہاں کوں دھرے ݙیوے، انہیں دے مال و رزق اچ اضافہ فرماوے۔ ڳالھ ایویں، ڳالھ میری ذری توجہ کرے ڳالھ تے، میں ڳالھ پوائنٹ کتھاں مرینی ہاں۔ اکثر ݙیہدے وے یوٹیوبریں دے، وݙے وݙے یوٹیوبریں دے ویڈیو ݙیہدے وے، انہیں کولوں ہر شے ہوندی ہے۔ کیوں گݙیاں تلے ہوندن، انہیں دیاں کوٹھیاں ہوندین، اڄ اتھاں ویندے پئے ہیں تے اڄ اتھاں ویندے پئے ہیں، اڄ اے شے کھاندے پئے ہیں، اڄ او شے کھاندے پئے ہیں۔ ڳالھ کرݨ دا مقصد اے ہے کہ اساں ہک غریب فیملی چوں ہیسے۔ ہݨ کوئی بندے لکھدن کہ تہاݙی ویڈیو اچھی کائنی ہوندی، تے کوئی آہدن تہاݙی ویڈیو ٻہوں زبردست ہوندی ہے۔ انہاں دا ٻہوں ٻہوں شکریہ۔ تے ڳالھ کرݨ دا مقصد اے ہے، اساں ہیسے غریب لوک، اساں نہ ساݙے تلے نہ کئی گݙیاں ہن، نہ کئی ساݙے کولوں اتنے پیسے ہوندن اساں ونڄ کے ہوٹلیں توں کھانا کھاؤں، ویڈیو شوٹ کروں، یا اساں شاپنگ کرݨ ونڄوں اچھی جئیں، جیڑھی شاپنگ اساں تہاکوں ݙکھاؤں۔ تے حالی فی الحال ساݙے کولوں اساں صرف اپݨا پیٹ ہی بھر سڳدے ہیں۔ ݙیہدے پئے کہ میرا خاوند صرف مزدوری کریندے، مزدوری چ 900 چا آندے، کہیں ویلے 800 چا آندے، کہیں ویلے 1000 ہی مل ویندے۔ ہݨ تساں آپ ایں ڳالھ کوں سمجھ سڳدے وے کہ 1000 نال گھر دے اخراجات کیویں پورے تھیندن۔ تساں آپ سیاݨے وی ایں ڳالھ دا اندازہ لا سڳدے وے۔ بہرحال، میرا آکھݨ دا مقصد اے ہے کہ ویلا منڈا کوں جتنا لوگ سپورٹ کرݨ والے ہن، ماشاءاللہ ٻہوں سپورٹ کریندن اوندی۔ لیکن اے وی ݙیکھو، ہک فیملیاں ہن، کجھ میں اپݨی وی ڳالھ کریندی ٻیٹھی ہاں، ٻنہیں دی وی ڳالھ کریندی، کافی زیادہ چینل او وی ہن جیڑھے پئن تہاݙے منتظر پئن۔ تساں انہیں دی ویڈیو واچ نہیں وے کریندے، تہاݙی سپورٹ دے طلبدار پئن، لیکن کیا ہے تساں انہیں کوں سپورٹ نہیں وے کریندے۔ جیڑھے غریب، میری کار ٻہوں سارے عوام ہے جیڑھی غریب پئی ہے تھئی، تساں انہیں دے ویڈیو واچ نہیں وے کریندے، تساں انہیں دے ویڈیو نہیں وے ݙیہدے۔ تساں ویلا منڈا دی ویڈیو ونڄ کے ݙیہدے وے، او اڄ اے گݙی گھندا پئے، اڄ او گݙی گھندا پئے، اڄ فلاݨی شے گھندا پئے، ڈھینگݨی شے گھندا پئے۔ لیکن ٹھیک ہے، اللہ اوکوں دھرے ݙیوے، اللہ اڳتے وی کامیاب کرے، اساں سڑدے نہیں سے۔ ہݨ کئی بندیاں دے کمنٹ آسن کہ تساں سڑدے وے۔ نہیں، غلط۔ اساں سڑدے کہیں کولوں کائنی سے، اساں اے ہی آکھݨا چاہنے ہیں، لیکن اساں وی تاں انسان ہی سے، اساں ہی محنت کرینے ہیں۔ ݙیکھاں، میں ہݨ چار ٻال گھر چھوڑ کے آئی ہاں۔ سردی دے وچ ٻاہروں نکل آئی ہاں تہاݙے واسطے وی لاگ بݨاوݨ واسطے، لیکن تساں وی ساݙی 6 منٹ دی ہے، 10 منٹ دی ہے، ٹھیک ہے، ساݙی بور ہے ویڈیو، اساں منینے ہیں۔ میں تہاکوں پہلے وی آکھیے کہ اساں اتنا پیسے والے کائنی سے، اساں تہاکوں اے ݙکھاؤں، او ݙکھاؤں۔ ایویں چھوٹا موٹا ساݙا ولاگ ہوندے گھر دا، تے اساں او ہی ݙکھینے ہیں تہاکوں۔ تہاکوں ساݙیاں ویڈیو اچھا نہیں لڳدیاں، لیکن تہاݙا حق بݨدے۔ اساں جو ٻیٹھے ہیں ٹھڈ تے، سردی تے ٻاہروں نکل آئے سے، نکے نکے ٻال گھر چھوڑ کے آئے سے، تہاݙی وجہ کولوں ویڈیو بݨیندے ٻیٹھے ہیں۔ تہاݙا حق بݨدے کہ اساں انہیں دی ویڈیو we watch کروں چا۔ چلو غریب ہن، انہیں دی وی کشے نہ کشے تھی پوسن۔ ہݨ کیا ہے، امیر امیر تھیندا ویندے، غریب دا خانہ خراب تھیندا ویندے۔ ہݨ غریب شودے چینل بݨائی پئن، انہیں کوں کوئی سپورٹ ہی نہیں کریندا۔ جیویں کہ میں، میݙا ݙوجھا سال ہے چینل کوں، حالی تک میݙا چینل مونوٹائز کائنی تھیا۔ کیوں؟ میݙے ویڈیو واچ نہیں تھیاں، کوئی واچ نہیں کریندا، کیونکہ غریبیں دا کوئی کائنی، ہر کوئی امیریں دا ہے۔ امیر امیر تھیندا ویندے، غریب ذلیل تھیندا ویندے۔ لیکن میݙی گزارش ہے تہاݙے اڳوں، جتنے وی بھیݨیں بھرا ہیوے، ویلا منڈا دے فین ہیوے، اے خاص ویڈیو ویلا منڈے دے فینیں واسطے ہے، تساں ساکوں وی سپورٹ کیتا کرو، کیونکہ اساں وی منتظر ٻیٹھے ہیں تہاݙی سپورٹ دے۔ ساݙا وی اپݨا ہک گھر کائنی، اساں پرائے گھراں دے وچ رلدے ودے ہیں، کہیں ویلے کتھاں، کہیں ویلے کہیں دے گھر رہندے ہیں، کہیں ویلے کہیں دے گھر رہندے ہیں۔ ایں واسطے چینل اساں ایں وجہ کولوں بݨائے کہ اللہ تے راضی تھی پووے، اساں اپݨا کوئی گھر بݨاؤں چا، کوئی ساکوں ہی سپورٹ کرو چا۔ اساں وی مطلب کہ اپݨا ہک گھر چھوٹا جیہاں، 3 مرلے جتنا، 4 مرلے جتنا، اپݨے سر لکاوݨ دی جگہ تے ساکوں مل ونڄے، تے سپورٹ کیتا کرو ساکوں وی۔ باقی میں کہیں دی دل آزاری نہیں کریندی ٻیٹھی، میں تہاکوں حقیقت آہدی ٻیٹھی ہاں۔ تساں اینجھے بندیاں دی سپورٹ کیتی کرو جتھاں تہاکوں ڈھیر ساریاں دعائیں ملین۔ تساں انہیں دی ونڄ کے سپورٹ کریندے وے، ٹھیک ہے، ٹھیک ہے، تہاکوں گݙیاں ݙکھا ݙتیاں، سوہݨے کپڑے ݙکھا ݙتے، اچھی شاپنگ ݙکھا ݙتی، کھاوݨ پیوݨ ݙکھا ݙتا۔ تساں اے تاں سوچو، غریب جو ٻیٹھن، چینل بݨائی ٻیٹھن، اساں انہیں دی تاں سپورٹ کروں۔ چلو، ساکوں وی اللہ پاک اجر ݙیسی، اساں کہیں دی ویڈیو واچ کریسوں، اللہ پاک ساکوں اجر ݙیسی۔ اگر میݙی ویڈیو، میݙی کوئی وی ڳالھ تے تہاکوں میݙی کوئی وی ڳالھ غلط لڳی ہووے تاں میں معذرت کرینی ہاں تہاݙے کولوں۔ تے میݙی ویڈیو کوں ضرور واچ کر گھدا کرو۔ اگر جتنا تھی سڳے تاں اپݨے دوستیں نال وی شیئر کر گھدی کرو۔ جیڑھے حالات نال اساں سامݨا کریندے ودے ہیں، او خدا ہی ڄاݨدے۔ لیکن میں واضح کر کے تہاکوں ایویں نہیں آکھ سڳدی۔ ساݙے حالات ٻہوں ہی ڈاؤن تھئے ودن۔ ساݙی ویڈیو تہاکوں بور لڳدی ہوسی، کوئی مسئلہ کائنی۔ تساں ویڈیو چلا کے رکھ ݙتی کرو، میݙی ویڈیو کوں لائک کر کے رکھ ݙتا کرو، او مکمل واچ تھی ویسی۔ ݙیکھو، کہیں دی زندگی دے مسئلے حل تھی ویسن۔ تہاݙے کوں گزارش ایہا کریندی ٻیٹھی ہاں، باقی میں کہیں دی دل آزاری نہیں کریندی ٻیٹھی۔ تساں بے شک ویلا منڈا دی سپورٹ کرو، لیکن ساݙی وی کرو۔ اساں جو محنت کریندے پئے ہیں، غریبیں کوں وی، مطلب، انہیں کوں سپورٹ کرو۔ میݙی کار ٻیاں وی عورتاں ڈھیر ساریاں ودیاں، جنہاں دے گھر کائنی، کھاوݨ پیوݨ دی کشے کائنی ہوندی، شودیاں ولاگ بݨائیندیاں، انہیں دا ولاگ چلدا ہی نہیں، کوئی ݙیہدا وی نہیں۔ تے گزارش تہاݙے کوں ایہی کرݨی ہے کہ ویڈیو کوں مکمل واچ کر گھدا کرو، اپݨے دوستاں نال شیئر کیتا کرو، جتنا سپورٹ تھیندی ہے کیتی کرو ساݙی۔ باقی اللہ تہاکوں خوش رکھے، آباد رکھے۔ ملدے ہیں نیکسٹ ویڈیو وچ ڈھیر سارے دعائیں دے نال۔ اللہ حافظ۔